ۋەتەندىن كەلگەن ئۇچۇرلار. خىتاي ئۇيغۇرلارنىڭ تېلېفونلىرىنى قاتتىق تەكشۈرمەكتە. 2021-يىلى 6-ئاينىڭ 19-كۈنى ئۇيغۇر ئاخبارات مەركىزىگە كەلگەن ئۇچۇردا بىلدۈرۈلۈشىچە، ئۈرۈمچىدە ۋە باشقا شەھەرلەردە كوچىدا كېتىۋاتقان ئۇيغۇرلارنىڭ تېلېفونلىرىنى تەكشۈرۈش ھازىرمۇ داۋام قىلىۋاتقان بولۇپ، ساقچىلار ئۇيغۇرلارنىڭ تېلېفونلىرىنى تەكشۈرۈپ بولغاندىن كېيىن، زاۋۇتتىن چىققان ھالەتكە ئەكېلىپ قويۇپ قايتۇرۇپ بېرىدىكەن. بۇنىڭدىكى مەقسەت ئۇيغۇرلارنىڭ چەت ئەلدىكى ئۇيغۇرلارغا رەسىم ياكى سىن ھۆججىتى ئەۋەتىپ، ئىسپات بىلەن تەمىنلىشىنىڭ ئالدىنى ئېلىشكەن. خىتاي ھۆكۈمىتىنىڭ ئاتالمىش شىنجاڭ خەلق قۇرۇلتىيى جازالاشقا قارشى قانۇن لايىھەسى ماقۇللىغان. خىتاي ھۆكۈمىتىنىڭ ئاتالمىش شىنجاڭ خەلق قۇرۇلتىيى جازالاشقا قارشى قانۇن لايىھەسى ماقۇللىغان ۋە بۇنى ۋەتىنىمىزنىڭ ھەممە يېزا، كەنتلىرىدە ھەر كۈنى كەچ سائەت 7دىن 9غا قەدەر مەجبۇرىي ئۆگىنىشكە ئورۇنلاشتۇرغان. بۇ قانۇندا خەلقىمىزگە بىۋاسىتە تەسىر قىلىدىغان مۇھىم نۇقتىلارنىڭ بىرسى بولسا، ئۇيغۇر خەلقىنىڭ چەت ئەلدىكى تۇغقانلىرىنىڭ تۇرۇشلۇق ئورنىدىكى خىتاي كونسۇلى بىلەن زىچ ئالاقە ئورنىتىشىغا تۈرتكە بولۇشى، دۇنيا خەلقىگە ۋەتىنىمىزدىكى ئۇيغۇرلارنىڭ تىنچ خاتىرجەم ياشاۋاتقانلىقىنى تەشۋىق قىلىشقا قاتناشقان ئۇيغۇرلارنىڭ ۋەتەنگە قايتسا، قانۇنىي جەھەتتىن قوغدايدىغانلىقى ۋە ئىلگىرىكى خاتالىقلىرىنى سۈرۈشتۈرمەيدىغانلىقى توغرىسىدىكى يىغىندۇر. بۇنىڭ تەسىرىدە يېقىندا ئىستانبۇلدا بىر قانچە كىشى خىتاي كونسۇلى ئارقىلىق جۇڭگونىڭ بېيجىڭغا قايتىش بېلىتىنى ئالغان. بۇلارنىڭ ئىچىدە ئېنىقلانغىنى ئىستانبۇلدىكى مەلۇم ئۇيغۇر ئاشخانىسىنىڭ ئايال خوجايىنى ئىكەن. چېن چۈەنگونىڭ ۋەزىپىسىدىن قالدۇرۇلغانلىقى دەلىللەندى. خىتاي سىرتقى سىياسىي بېسىمىنى يېنىكلىتىش مەقسىتىدە ئىيۇل ئېيىدا خىتاينىڭ شەرقىي تۈركىستانغا تەيىنلىگەن ئىككى قولى ئۇيغۇرنىڭ قېنى بىلەن بويالغان جاللات چېن چۈەنگونى ۋەزىپىسىدىن قالدۇرغانلىقىنى دەلىللىدى. جىڭ ناھىيەسىدە ئۇزۇن يىل ئوقۇتقۇچىلىق قىلىپ پېنسىيەگە چىققان پېشقەدەم ئوقۇتقۇچىنىڭ جىنازا نامىزى خىتايچە قىلىنغان. ۋەتىنىمىزدىكى دىنسىزلاشتۇرۇش سىياسىتى تېخىمۇ ئېغىرلىغان بولۇپ، جىڭ ناھىيەسىدە ئۇزۇن يىل ئوقۇتقۇچىلىق قىلىپ پېنسىيەگە چىققان پېشقەدەم ئوقۇتقۇچىنىڭ جىنازا نامىزىنى قىلدۇرماسلىق بىلەن بىرگە، ھەتتا دىنىي قائىدە بىلەن مېيىتىنى يۇيۇشقىمۇ يول قويمىغان. ئۆلۈم ئۇزىتىشىنى خىتايلارنىڭ مېيىت ئۇزىتىش زالىدا ئۆتكۈزۈشكە مەجبۇرلىغان. ئاقىۋەت پېشقەدەم ئوقۇتقۇچىنىڭ جەسىتىگە مەكتەپ فورمىسى كىيدۈرۈپ، گىرىم قىلىپ مېيىت ئۇزىتىش زالىغا قويغان. ئۇرۇق-تۇغقان، خۇلۇم-قوشنىلار ۋە خىزمەتداشلىرى خىتاينىڭ مېيىت ئۇزىتىش قائىدىسى بويىچە جەسەت بىلەن ۋىدالاشقان. كانادا شەرقىي تۈركىستانغا تەكشۈرۈش ئۆمىكى ئەۋەتىش چاقىرىقىغا باشلامچىلىق قىلدى. كانادا CBC خەۋەرلەر تورىنىڭ 19-ئىيۇندىكى خەۋىرىدىن مەلۇم بولۇشىچە، كانادا ھۆكۈمىتى خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا يۈرگۈزۈۋاتقان سىياسەتلىرىنى تەكشۈرۈش ئۈچۈن بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ جىددىي تەدبىر قوللىنىپ، شەرقىي تۈركىستانغا تەكشۈرۈش ئۆمىكى ئەۋەتىش كېرەكلىكى توغرىسىدا چاقىرىق قىلغان. كانادا ئامېرىكىدىن قالسا خىتاينىڭ ئۇيغۇرلارغا قاراتقان ۋەھشىيانە باستۇرۇش سىياسىتىنى ئەڭ ئاۋۋال ئىرقىي قىرغىنچىلىق دەپ تونۇغان غەرب دۆلىتى بولۇپ، غەرب ئەللىرىنىڭ بۇ خىلدىكى چاقىرىقلىرى خىتاينى ئوسال قىلىشتا ئىجابىي رول ئوينايدۇ. ۋېنگرىيە خەلقى خىتايغا قارشىلىق كۆرسەتتى. نىككېي خەۋەرلەر تورىنىڭ 19-ئىيۇندىكى خەۋىرىگە قارىغاندا، خىتاي ۋېنگرىيە مۇناسىۋىتىنىڭ مۇھىم سىمۋوللىرىدىن بىرى سۈپىتىدە خىتاي ھۆكۈمىتىنىڭ ۋېنگرىيە پايتەختى بۇداپېشتتا فۇدەن ئۇنىۋېرسىتېتىنىڭ قارمىقىنى ئاچماقچى بولۇشى ۋېنگرىيە خەلقىنىڭ قاتتىق قارشىلىقىغا ئۇچرىدى. خىتاينىڭ ئۆز دۆلىتىدە ئۇنىۋېرسىتېت ئېچىشىنىڭ كەلگۈسى خەتىرىنى ئالدىن پەرەز قىلغان بىر تۈركۈم چېچەن بۇداپېشت ئائىلىسى بۇداپېشتتا خىتاينىڭ بۇ ھەرىكىتىگە قارشى نامايىش تەشكىللىگەن بولۇپ، نامايىشقا نەچچە يۈزلىگەن يەرلىك خەلق قاتناشقان. نامايىشچىلار قوللىرىدا «فۇدەننى قارشى ئالمايمىز، مۇستەملىكە زېمىنىغا ئايلىنىپ قالمايمىز» دېگەن پىلاكاتلارنى كۆتۈرۈپ، ئۆزىنىڭ خىتايغا بولغان كۈچلۈك نارازىلىقىنى ئىپادىلىگەن. غەرب ئەللىرى 2022-يىلى بېيجىڭدا ئۆتكۈزۈلمەكچى بولغان قىشلىق ئولىمپىك مۇسابىقىسىنى بايقۇت قىلىش قىلماسلىق ھەققىدە تالاش-تارتىش قىلدى. يېقىنقى بىر نەچچە ئاي مابەينىدە غەرب دۆلەتلىرىدە بېيجىڭدا ئۆتكۈزۈلمەكچى بولغان قىشلىق ئولىمپىك مۇسابىقىسىنى بايقۇت قىلىش سادالىرى ياڭراشقا باشلىدى. بۇ خىل سادالارنىڭ مەلۇم نىسبەتتە كۈچىيىشى ئامېرىكا باشچىلىقىدىكى خىتايغا قارشى كۈچلەرنىڭ بۇ خىل سادالارغا ئىجابىي ئاۋاز قوشۇشى نەتىجىسىدە خىتايدا ئۆتكۈزۈلمەكچى بولغان قىشلىق ئولىمپىك مۇسابىقىسىنى بايقۇت قىلىش دولقۇنى تېزلا تاراتقۇلارنىڭ قىزىق نۇقتىلىرىدىن بىرىگە ئايلاندى. ئامېرىكا تاشقى مۇناسىۋەتلەر تورىنىڭ 16-ئىيۇن ئېلان قىلىنغان ماقالىسىدە بىلدۈرۈلگىنىدەك، دۇنيا مىقياسىدىكى 200گە يېقىن كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرىنىڭ بىرلەشمىسى كېلەر يىللىق بېيجىڭ قىشلىق ئولىمپىك مۇسابىقىسىگە قاتنىشىشنىڭ خىتاي، شەرقىي تۈركىستان ۋە تىبەت قاتارلىق جايلاردا سادىر قىلىۋاتقان قىرغىنچىلىق ۋە دەپسەندىچىلىكلەرگە كۆز يۇمۇۋېلىش ھېسابلىنىدۇ دەپ قارىغان بولۇپ، بۇ كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرى كېلەر يىللىق بېيجىڭ ئولىمپىك مۇسابىقىسىنى بايقۇت قىلىشتا ئاكتىپ تەشۋىقات ھالىتىدە ئىكەن.